السلام عليكم ورحمة الله. اليوم غادي نخدم أنا وياكم إن شاء الله مادة فرنسية خاصة بالمستوى الثاني ابتدائي. وصلنا لاباج 41 صفحة 41. ليكتور لا لتر تي. tomate tomate. je découvre أكتشف. غادي نلاحظوا عندنا دي زيماج tomate tartine, docteur. Donc, je passe, j'observe, ألاحظ. غادي نلاحظوا la lettre T. T avec O, to. M avec A, ma. T avec E, T. Tomate. T. Tartine. tartine. docteur. دونك عندنا الكلمات نفسها هنا لتحت تي هادي بكتابة مختلفة وهادي بكتابة مختلفة. تي تومات tartine. docteur. Je découpe les mots. إذن نقسمو الكلمات. tomate tartine docteur. إذن هادو هما لي مو اللي عندنا. لي مو هما الكلمات. إذن ديما كنقسمو الكلمة باش كيسهل علينا القراءة ديالتها. تي افيك او tomate tartine. docteur. Julie أقرأ. it ti at ta to ot ut tu te. إذن إي مع تي it و تي avec I ti. A avec T at. T avec A ta. T avec O to. O avec T ot. U avec T ut. T avec U tu. T avec E te. Une C avec A K. R avec O ro. Double T avec E T. Une carotte. والجزر. des pâtes. les pâtes. je lis et je comprends. أقرأ وأفهم. عندنا هاد الزيماج هاهما. une citrouille هو اليقطين أولا قرعة. une pastèque هو البطيخ. 30 30. interdit هاد العلامة ديال interdit. مفهوم. une citrouille une pastèque 30 interdit. إذا غادي نمرو لاباج 42 صفحة 42. عندنا لا لتر بي. je découvre أكتشف. عندنا هاد الزيماج poisson
papaye, papaye, poivron, poisson, سمك, papaye, إيجاز, poivron, فلفلة. إذن دائما هنا كيعطيونا لي زيماج وهنا كيعطيونا لو نون ديال هادوك لي زيماج اللي عاطيننا تما. j'observe ألاحظ بي بي avec OI هي poids poids S O S O E N هي sang poisson poisson P avec A pas P avec A pas Y avec E y papaye papaye P avec OI poids poids V R O N vron poivron poivron إذن poisson poisson papaye poivron. je découpe les mots كنقطع الكلمات. عندنا poisson كنقطعوها poisson poisson papaye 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 poivron poivron poivron. إذن دائما فاش تبغيو تقراو لي مو الكلمات قسموهم وشوفوا كل لتر وشنا هو الحرف اللي يتابعها مفهوم باش هكذا يسهل عليكم تقراو الكلمات. je passe je lis أقرأ P avec A pas P avec O po P avec U pu P avec I pi I avec P ip A avec P ap O avec P op E avec P ep P avec R pch P avec E peu. مفهوم؟ une pulpe واللب اللب ديال ليمونة une pulpe des prunes والبرقوق المجفف. alors je passe je lis et je comprends أقرأ وأفهم. كنشوفو ديما لي زيماج باش يعاونونا على لي مو اللي كنقراو ونفهموهم اش كيعنيو. des petits pois une épaule والكتف des pommes de terre هي البطاطس. إذن غادي نمر لاباج 43 صفحة 43 عندنا écriture الكتابة. je repasse إذن بنا نعاودو عندنا هنا لا لتر تي وعطينا هما نقيطات وحنا خصنا نعاودو عليهم مفهوم. إذن je repasse هي نعاود عليهم. هنا j'écris هي أنا خصني نكتبهم. عندي تي avec U tu. إذن ديما نحترم المقاييس تاع لي زانترلين. تي شحال فيها تاع الأسطر و U شحال فيها تاع الأسطر. إذن تي عندنا فيها 1 2 3 انترلين و U فيها ان سول انترلين مفهوم. إذن هذيك فيها 3 سطيرات و U فيها سطر واحد. هذا السطر الغليظ و السطر الرقوق مفهوم. إذا أنا كتبتهم خاصكم تحترموا المقاييس ديال الأسطر اللي عندكم ما كنكبروش بزاف وما كنصغروش مفهوم. عندنا كوبيي. إذن j'observe et je
recopier. إذن نلاحظوا ونعاودوا نكتبوا بحال هاد لي مو اللي عاطينا. طوماط تارتيني دكتور. مفهوم؟ إذن نعاودوا نكتبوا. عندنا طوماط نكتبوها. إذا أنا هنا عاودتهم، ممكن نزيدو كلمة هنا وهنا وهنا. طوماط تارتيني دكتور. ديما الخط يكون زوين، وتحاولوا تحافظوا على المقاييس تاع الاسطر وتاع لي لتر. ما تكتبوش شي لتر الحروف شي كبير شي صغير، لا، باش هكا تكون الكتابه عندكم جيده وتحسنوا الخط ديالكم. وانا كنكتب وكنتهجى كل حرف مع الاخر حتى كنجمع الكلمه. عندنا تاني écriture. je repasse la même chose. عندنا لا لتر بي. اذا حنا غادي نعاودو على هاد بي اللي عاطينا هنايا. مفهوم؟ اذا نعاودو عليهم وبشويه. انا هنا كنزرب باش ما تخرجوش على الخط. عندنا تاني جيكري. نكتب بو بي افيك او بو. اذا غنكتب بو. مفهوم؟ اذا حاولوا نتوما تقدوا الخط ديالكم. اذا بو بو بو. عندنا ديكتي املاء. جو مو رابيل. اذا غادي نشوفوا هاد لي زيماج ونتفكروا باش نكتبوا لي مو اللي خاصنا غادي يفتي علينا الاستاذ ديالنا. مفهوم؟ عندنا هاد لي زيماج هادو وحنايا غادي نشوفوا اشنو اللي تفكرنا باش نحاولوا نكتبوهم كتابه صحيحه ونعقلوا على الاسماء ديالهم. اذا هذا قلنا اون باستيك البيطيخ. دي بتي بوا هي جلبانه. دي بوم. دي بوم هما التفاح. و دي بوم دو تير هو البطاطا. اذا اون باستيك دي بوا دي بتي بوا باردون دي بتي بوا دي بوم. اذا نتوما غادي تحاولوا تدربوا على الكتابه ديالهم باش لفتاهم عليكم الاستاذ تكتبوهم قادين. انا غادي نكتبهم هنايا وانتوما عاودوهم. alors قلنا une pastèque des petits pois des pommes. كنتمنى تكونوا استفدتوا معايا اليوم. بالتوفيق للجميع ان شاء الله يا ربي. مع السلامه.